بعدز خدا بزرگ تو ہی قصہ مختصر کی شعر اگر اجازت آسے شاعر چھس نہ کی وہ کوشش کران سادہ لفظن مجھ گاہ بے گاہ شعر لکھان بے کسن بڑ ستا محمد آو بے کسن بڑ ستا محمد آو عاشقن ہند مدا محمد آو آدمس برونتیوس نور تابان آدمس برونتیوس نور تابان ابتدا انتہا محمد آو منور ژۄپا سے عالم گو منور ژۄپا سے عالم گو عرشل گو صدا محمد آو بال ہارن لج آب وزن دود ونن کیت فدا دود ونن کیت فضا محمد آو بے کسن بڑ ستا محمد آو شعرز چھُ غم زدن دل پھل شاد مان گئی غم زدن دل پھل شاد مان گئی کیازِ چاوی از شربتہ محمد آو سائلن دل رچھان تو مسکینن سائلن دل رچھان تو مسکینن کران چھ مروتھا محمد آو کریو نا اتھروٹا پتھر پیمتین کران چھ التجا التجا کرن ول چھ اس کران چھ التجا محمد آو ددمت بدن ون شیلتو مرزن بے شفا محمد آو آجزن آش بے نوتوانن چی پتن شی فدا محمد آو نظرے کرن ون لاچارن دادن بس دوا محمد آو عالمن رحمتک سردار چھو خدا پان ات گوا محمد آو انبیاء تو مرسل انتظارس پران صلی اللہ محمد آو کار چھ معلوم عبدار چھس پرد چین عظمت ہے محمد آو پرد چین عظمت ہے محمد آو امت چھ سرمائی درود و سلام ست روزی جزا محمد آو حکم آزادی نصیب سانے آز سبد عطا محمد آو شعرز چھ آش ڈیڑ تل آز چھ مسرور آش ڈیڑ تل آز چھ مسرور معاف سبدن خطا محمد آو بے کسن بڑ ستا محمد آو تہند کرو